السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ نماز بابت و نماز بہر و قسمانی بابت ای ہبر مشمے ہبر بوگا اتاں۔ ان الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا، آ وقتی خبری بو کہ اول فرض نماز، پدا فرض نمازانی تہا بازیں نفلی نمازی ہم گو ہور و ہمراہ کہ آ نماز فرض و نہ، بلے آیانی وانگ مزنیں خیرے۔ مزنیں خیرے۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام را ہمے سکین و دلبڈی داتا کہ گوں سجدے باز کنگا اللہ نزدیک ببے و منی سفارش حقدار ببے۔ ابواب الاستسقاء، چہ ہما نمازاں کہ ثابت انت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پہ مسلماناں یک ہدیہ و تحفہ یاں، یکے یک نمازے استسقاء نمازے۔ استسقاء معنی چہ اللہ رب العزت گنجیں دراں آپ لوٹگے دعا۔ معاملہ ترا اللہ دستایا۔ کجا ہور بگواری، کدیم بگواری، چینکہ بگواری، بلے پہ بے وسی وقتی کہ انسان سرا حالت بیت و سال ہشک و ڈکال ببنت و تنگیں سال ببنت، گڑا اودا چہ روایتانی تہا مارا اے ثبوت رسیت کہ یک نمازے ہست کہ نام تی استسقاء و آئی واسطہ مردم درا ہور بنت، درکایاں ڈنا و یکے پرایاں نماز وانینی امامت کن و پدا دعا لوٹگ بی، دعا ہم یک طرز و طریقے و ترتیبے ہا کہ اے تمام خبر اے بابانی تہا کائیں۔ باب الاستسقاء و خروج النبی صلی اللہ علیہ وسلم فی الاستسقاء، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکی و اشی کہ نماز ثبوت و یکی کہ اللہ رسول وت درآیگ و پہ صحابہ کراماں، پہ آ روچ امت و ملک و دمگ مردماں چہ وتی رب گنجیں دراں ہورے لوٹگ۔ و عباد ابن تمیم عن عمه۔